السلام علیکم، کیا حال ہے دوستو؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ٹائٹ فائٹ ہی وے دوستو؟ اڄ آئے ودے ہیں چوک منڈے والے پاسے۔ چوک منڈے والے پاسے آئے ودے ہیں، تہاݙے سامݨے پچھے نظردا پئے، اے ہے مالٹے دا باغ، اے سامݨے۔ اے مالٹے دا باغ ہے، ساݙے دوست شاہ سدادین دا ماشاءاللہ، یعنی کہ وقاص خان کھوسہ صاحب، اے تھئی رقبہ گھدی پئے ہے۔ اڄ آئے ودے رقبہ ݙیکھݨ ودے، دوست وقاص خان کھوسہ۔ انوائٹ کیتے، ہاں۔ رقبہ ݙیکھ لیں۔ ایں اساکوں انوائٹ کیتی پئے، ڄلو آکھے ڄلدے ہیں اتھائیں چوک منڈے والے پاسے۔ ٹورا شورا لیندے ہیں، اڄ ویندا موسم ٹھڈا ہے، زبردست موسم، ٹھڈی ٹھڈی ہوا ہے، گھلی کھڑی، اساں ڄلدے پئے۔ اڄ ݙیکھݨ ودے رقبہ ݙیکھݨ ودے، ݙٹھا ہوئے تے کہیں نا۔ پچھے باغ بڑا پئے۔ جی، اے تہاݙے سامݨے ماشاءاللہ یعنی کہ اے سوہݨا سوہݨا باغات، اتھاں مربعے کے زیادہ یعنی کہ باغات، اتھاں چھوٹے چھوٹے، یا چھوٹے چھوٹے مالٹے ہیں، انشاءاللہ جیلے وݙے تھی ویسن، ولا میں دوبارہ اوساں تے ویڈیو بݨوساں۔ انشاءاللہ۔ مالٹے کھوسوں، ویڈیو بھری ویسوں۔ اے بھی سامݨے اے پاݨی سیو لڳدے تاں؟ جی، جی، ہاں، پاݨی سیو۔ دوستو، اے چوک منڈے والے پاسے اے تہاݙے سامݨے اے باغات ہے، مالٹے دے باغ ہن، اے کسی واندی پئی ہے، ایکوں سیو پاݨی لڳدے، اے کسی ہے۔ یعنی کہ ایں پاسوں باغ ہے تے ایں پاسوں باغ ہے، آدھے تے کسی واندی پئی ہے۔ اے سیو ہݨ ویندے پئے، اڳلا مرحلہ ݙیہدے ہیں۔ ماشاءاللہ وقاص بھائی، زبردست ماحول بݨا، ایویں لڳدا جیویں کوئی اساں کوئی فورٹ منٹو والے علاقے چ آئے ودے انصار خان۔ فورٹ منٹو سمجھو اے کون ہے؟ اے رے، اے بڑا سوہݨا یعنی کہ اے ہے۔ ماحول اڄ ٹھیک، کیا ہی بات ہے، خوبصورت ماحول ہے وہ ہے۔ جی۔ اے حالے چھوٹے چھوٹے یعنی کہ مالٹے ہن، حالے جݙاں موسم ہوسی تقریباً میرے خیال ہے ݙو ترے مہینہ ݙو دیر ہے حالے۔ جی، جی، ہاں۔ مہینہ ݙو دیر ہے حالے، چھوٹے ہن، جݙاں وݙے تھیسن، سپیشل اوسوں وقاص بھائی ساکوں دعوت ݙیسی۔ انشاءاللہ، ٹھیک ہے؟ انشاءاللہ۔ اتھاں روٹی پاݨی دا پروگرام بس آپ خود بݨیسوں، چس تے انجوائمنٹ کریسوں، ہنی مون منیسوں۔ انشاءاللہ۔ ہاں، ہنی مون کݙݨ دی شادی تھی ڳئی ہے۔ جی، جی۔ ہک انجوائمنٹ کریسوں، ماشاءاللہ رقبہ سنگے، اے باغات ہن پچھوں ݙیکھو، مالٹے دا باغ۔ اے لڳدا وی سب کنے ہے نا، اے سیو پاݨی لڳدے، اے کسی واندی پئی ہے، اے وݙی ساری کسی ہے، لمبی تڑنگی ہے، یعنی کہ مربعے دی کسی ہے، مربع یعنی کہ ایندا ہے پیا مالٹے دا۔ ایݙو ہی باغ، ایݙو باغ، آدھے چ پاݨی ہے۔ اے، آہا۔ شاید کان ݙکھا لا۔ کیا ہی بات، بڑا خوبصورت نظارہ ہے۔ جی۔ اے باغ، اے مالٹے دا باغ ہے، تازی بارش وٹھی پئی، تو جتھاں آئے کھڑے نا، تازہ مینہ ہݨے وٹھے، اساں ہک گاݙی کے ٻاہر نکل، اساں کہ مینہ کھڑسی، بعد ویڈیو پر سارا موبائل سارا پاݨی کے سڑ ویسی۔ اے ݙوجھا اے سائیڈ، ݙوجھا اے سائیڈ۔ اے مالٹے دا باغ ہے وے۔ ساݙا دوست شاہ صدردین دا ماشاءاللہ وقاص خان کھوسہ صاحب۔ اے اڄ ہی دے کٹھے آئے ودے، اساں کہ ڄل ساکوں رقبہ ݙکھا، ساݙا ݙٹھا ہویا کائے نہیں۔ اڄ راہ ݙٹھے ودے، جوں اڳے ساکوں فون مریسی، اساں تاں آٹومیٹک پہنچ ویسے، کیونکہ جگہ ہݨ جیڑھا مالٹے تھی نا، آٹومیٹک۔ ہاں، ہݨ میں راستہ ݙٹھی کھڑا، جیڑھا نہیں توں فون مریسیں، جیڑھا مالٹے پک ونڄے، توں میرے فون ماریں۔ انشاءاللہ، انشاءاللہ۔ ٹھیک ہے؟ انشاءاللہ مریسیں۔ ہاں، انشاءاللہ، جیڑھا مالٹے پک ویسن، اساں اوسوں تاں مالٹے کھاوݨ اوسوں۔ اڄ آئے ہیں، پہلا ݙیہاڑ ہے، رقبہ ݙیکھݨا ہے، ماشاءاللہ، بڑا یعنی کہ اچھا علاقہ ہے، بہترین علاقہ ہے، سرسبز علاقہ ہے۔ سامݨے اے کیا ہی بات ہے، مالٹے دے باغ۔ انصر خان سوہݨا حال ہے۔ انصر تارے وہ انصر خان بندہ ٹردا رہ ڳیا، پتہ تھکا ہے، کیا وجہ یار؟ نہ، نہ، میں ویڈیو بݨا کیوں؟ ایسا کیوں؟ سدھی سدھی ڳالھ ہے۔ ہاں، اصغر چس آئی ودی ہے۔ یقین کرو، ٹردے ودے ہیں، یعنی کہ ٹھنڈی ٹھنڈی ہوا، گلگڑے تازی بارش اٹھی پئی ہے، مزہ آندا پئے۔ اے سارے پچھے اے باغات، اے کیا ہی بات ہے، نظارہ، خوبصورت نظارہ ہے۔ اے ماشاءاللہ۔ حالے ݙیہدے ودے ہیں، معائنہ کریندے، اڄ اساکوں پہلا ݙیہاڑ باغ ݙیکھݨ آئے ودے ہیں۔ حالے چھوٹے مالٹے جنہاں وݙے تھیسن، اوسوں تاں کھوسوں آپ، تہاکوں کھویسوں۔ ہاں۔ بھلا ایݙے ہی والا ہوندا نا، او جیڑھا بھوپ ہے نا، ہاں، ہاں۔ او جیڑھا ٹاہلیاں کھڑا نا، ایݙے والا ہوندا نا۔ بھلا پور تے سارا ہے، بھلا پور تے سارا۔ او گھر دے نال ہے نا، مالک ہے، میں کو دے۔ بھئی جی، اے ٹریکٹر تہاݙا اپݨا ہی ہے، ویسے کہیں کھڑے تھئے تاں؟ اے کہیں دا کھڑے تھیا سائیں۔ اچھا۔ جی، ساݙا نہیں ہے۔ ہاں، میں کہ چلو بھائی، چلو بھائی، ایمرجنسی واسطے میں کہ۔ ساݙا نہیں ہے۔ اچھا۔ چلو، ماشاءاللہ، بڑا خوبصورت ماحول ہے۔ آہا، کیا ہی بات ہے، اے مالٹے دا باغ، چوک منڈے والے پاسے آئے ودے ہیں۔ ایکوں لڳدا سیو پاݨی لڳدا ایکوں۔ کسی، اے دی بھی سیو پاݨی۔ اے سیو پاݨی۔ پاݨی ہے اصغر، ہاں۔ ایݙو ہی پاݨی لڳدے، ایݙو ہی پاݨی لڳدے۔ جیݙو دل آکھے ڳل ٹوٹے کر چا، ایویں نا سائیں؟ جی، جی، پکی ڳالھ ایویں۔ کیا ہی بات ہے، خوبصورت نظارہ ہے۔ اے باغ پہنچ چکے ہیں، لیکن اساں کھڑے سے ٻنے تے، باغ تھوڑا جیہا ٻاہر کھڑے سے، ہݨ باغ دے اندر اساں آ ڳئے ہیں۔ کیا ہی بات ہے، اے چھوٹے چھوٹے، یعنی کہ حالی اڄ مالٹے چھوٹے چھوٹے، جیڑھا موسم ہوسی، اوسوں کھاوݨ، اوسوں پٹݨ، اوسوں اساں۔ انشاءاللہ، انشاءاللہ۔ ہاں، ہاں۔ بس یار۔ اے سارے تے مالٹے ایہو کھا ویندا ہوسی۔ ہاں، ایہو ویندا، ہاں۔ اے کھڑے تاں موسم دی چس چیندے کھڑے، تاں ٹھڈی ٹھڈی ہوا گھلی کھڑی ہے۔ اے تاں میں کنے پچھیا کیویں کیویں آئے، ٹھڈی ہوا گھلی چس چیندے کھڑے۔ اے کیا ہی بڑا خوبصورت ہے، آہا، کیا ہی بات ہے۔ اے انجوائے کریندے ودے ہیں دا، باغ دا نظارہ ݙیہدے ودے۔ باغ دے اندر آئے ودے، حالی چھوٹے چھوٹے پودے نے، اے چھوٹے چھوٹے مالٹے نال چلݨ، وݙے تھیسن پچھے اوسوں کھوسوں۔ تہاکوں صلاح اے چھلکے ملکے پین تھئے۔ کچے میں کھادے ویندن سارے، پکݨ نہیں ݙیندے، کیا وجہ یار؟ ہݨ سارے کتے بچاویں تے سہی۔ بچیسن، بچیسن انشاءاللہ۔ تیݙے واسطے اݙو کھوے توں کتاں۔ اچھا۔ ہاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے باغ ذرا ہلکا ہے، چھدرا ہے۔ آہا۔ او باغ گھاٹا ہے، پرلا۔ آہا، جی، جی، جی۔ او اے جو چوکھا رہندا پئے وے۔ او ٹٻا رہندا پئے۔ ہاں۔ او تک ویندا پئے، آخری ٹوس تک ویندا پئے، میں تے تھک پیاں۔ اے جیڑھی منزل مروائی۔ اے۔ آ شاید بھی سݨا۔ مزہ آندا پئے ہے۔ ہاں، چس آندی پئی ہے۔ ہاں۔ ماحول ہے۔ ہاں، ہاں۔ اے تہاݙے سامݨے اے او ٹھیچر تے ودی تھاں اے۔ ٹھیک ہے دوستو، میں کہیں دوست نال گپ شپ کروں چا، الوا کے، ٹھیک ہے بھئی، اللہ حافظ۔